متشم بحبار حدا زتقعنا نمبزحتنا وندشجرنا حدا نجر انت هاليو سبات كيملوني إلنا بمفرح تبعات بزي مخان نزاهي وتزيئة بناي كالو سواتها تحساسبا بمنبار كافت كنجبرو دنبرنا كنجبرو ندل نجرات اندا ترفنا اتانا احنا ندلع هيوت دما كي نبرنا عنا نترف امانو نخواتي بزقبا جنزب ميك داي مقبارنا زحاشة جنزب داي مسرحنا زحاشة هيوت داي منبارنا انا بحدمتاتنا بزي نزي مخادنا اتقداماي وسانو دخونا مخنيات انتا انتر عالكمري سبات كيبلوني إلنا بمفرح كنقبرو زحسبنا نقر موانزافي زد ما كابل بناس لزر حقنا نعنا نينو مسيدنا نخين كيت لزقبرنا ناي كالوت سبات عتحساسبا أبهي وطنا عند أتو وخربوشنان زخونا زير دينا أسر بيت دما نخن فترني زقبرنا مباركة سحوات كابز نقر زي كم زغسم عن كل أنا ونكوت اللي زغالك بتاعم عزين وسنت رخونا شو عتا استراتيجي سويدو ما شو عتا من قدتات اللوا نزل نقرات زي بزقب أنا كقبلوكم اندي أمان أخواتي كتتجبرون كتجنزبون انتر أخيلكم دما ننوي حمتات سبات كيبلون إلكم أونزيفكم ودنوركم تفرحوا لزنوركم نجر بتبعت راح كم تجمروا رجت أني أخوينا كنبركم دلي لازم حدا راكم أحوات كم نجمر أكسب مودة أنا زا فيديو زي أبزقب بقى تختاتلوا وعيكم عبسن قوسيلكم كم توتون ناي بحكر ما نفسكم من بار كم تلجمرون دماك قالك أسولكم دلي نبي تيبكم نجر نمرعي نفسكم مسحال نفسكم معباي تمتون ترى أهليكم دما أحوات قبلك عبوتايكم دلكم مساكم دلكم كارد حاوهم سبسكرايب مقار بيت سبكنو نافزن شوعت من قدتات كبلكم زغونا نجر كنجبريلنا أبز تبقسنا له ساعات اتنجرتي نسبات مسلوم أي جهاز نقوم عتي أبيوتهم لخونا عنكفات أيوخن ويون كافتي توم سبات خن نحنا يخن نختلو هيمانة بحري كافت خالي نجر أخد أوت دبلا أي فنمبر اتي نحنا نحسبو زلنا نجر انت تكبرنا انت يتساقم علوه يشيلو ما انت نزرارو لنا أخوات من الوقت سبات كابي لخونا نيجاتيف نجر دبلونا نجراتي دا أبر كافت بوزيتيف تصبغي تأول تاو لخونا مغنياتكم دا جيزي سبات إلومنا مخيرومنا لخونا نجر كنباهد نسي مرة مستم سبات ويون قنا مسبولنا كاكون دي حاتي أزكو تبيلنا هنكون نخيرنا دهنا هنكون نخيرنا سلازي تتصنبوكو كم دلو موساريو مع تاريخا مقباري متقامي تصنبو يركا تقامو ليخا انت زي كوينو جن سبات اندامتو نيجاتيف ناتكا نقرات راي اندا رأيو ريكو ترابيلو نيجاتيف نقرات كيبلون تراي اندا بلكا نتناتهم كيبلوني اندا فرحكا كافت السخا خطقبرو لنبركا كافت السخا نايبا حكي لبخا مليلكا خطقبرو لنبركا نقر بين كترفو خايبو لهم نخواتي سنتايو خنقبر دلنا انترا ايكوني I'm gonna give him تعمو السنتر خونو بلوتاخ من قدتات كبوكم لي نزوم شو عات استراتيجيس كاني كسب قص اندارا انا እንደገና ድማ ንስኹም እንዳተጠቐምኩምሎም ተረኺብኩም ኦፍ ኮርስ ዝሓሸ ነገር ምምምፁ ዘይተርፍ ሒባት so ተቐዳመይቲ ብጣዕሚ ኣዝያ ውሳኒ ዝኾነት ንኩላትና ክትረድአና ትኽእል ነገር ፃዓዱ ደ ፊኑራል ጌም ድብልዋ ሓንቲ ወሳኒት ስትራቴጂ ኣላ እዛ ፊኑራል ጌም ከመይ ኣመሲልኩም ኣሕዋት ዋቲፍ ሎማዓንቲ ናይ መወዳእታ መዓልትኹም እንተዝኸውን እሞ ኣብዛ መዓልቲ እዚኣ ድማ ትደልዮ ነገር ኣተግብሩ እንተትበሃሉ ካብ ከይብለል ገለ ድብል ፍርሕነት ኢኹም ትኾኑ ይሲ ኣዚፍ ስለዝንታይ ኢና ንገብር እዛ መዓልቲ እዚኣ ልክዕ ከም ናይ መወዳእታና ጌርና ንምንባር ኢና ንኸይድ ማለት እዩ ንምንታይ ኢኻ ከምዚ ትብል ኣለኻ ወይ ንምንታይ ኣምፂእኻ እንተልኩምኒ ነዚ ነገር እዚ ከዳልዩ ኣብ ዝሓሰብኩሉ ግዜ ድኾነ መፅሓፍቲ ገለ ድኾነ ፅሑፋት ከርኢ ፈቲኖሞ ሓንቲ መፅሓፍ ረኽበልኩም እታ መፅሓፍ እቲኣ ዘ ቶፕ 5 regrets of the dying እያ ትብል እተን ሓሙሽተ ጣዓሳታት ወይ ከዓ regrets ናይቶም ድሞቱ ደለዉ ሰባት ትብል እያ so ነዛ መፅሓፍ እዚኣ ዝፀሓፈታ ፓሊቲቭ ነርስ ወይ ከዓ ከምዚ ዓበይቲ ወይ ናብ ሞት ቁሩብ ዝተቃረቡ ጀስት ቁሩብ ዝተዳኸሙ ወይ ከዓ ክሮኒክ ዝኾነ ሕማም ዘለዎ ካብ ዓራት ዘይለዓሉ ሰባት ንዕኦም ትንከባኸብ ብራውኔ ዌር ትበሃል ሓንቲ ነርስ እያ ፅሒፋታ so ነዞም ሰባት እዚኦም ከተዕሎም ከላ ቅርብ ኢላ ድማ ክትሓትም ከላ ቀዳማይ ንኩሎም ናቶም ረግሪት ኮይኑ ዝረኸበቶ ኣብታ መፅሓፍቲ እዚኦም ቀዳሚት ተቐምጠታ እንተደኣ ሃልያ በቃ እንታይ እዮም ድብሉ መሲልኩም ንይምሰል نخالوت سباتي منبارن እንደገና ድማ ነፍሰይ ሓቀኛ ዘይምዃነይን ወይ ድማ ሓቀኛ እንተ ድኾን ድፍረት ኣነ ነፍሰይ ሓቀኛ ኮይነ ንይምሰል ካብ ዝነብር ድፍረት እንተ ዝረክብ ጽቡቅ ነይሩ እዚ ይደተዓሰኒ እንተ ድገብሮ ነይሩ ንዓይ መሓሸኒ ነይሩ የብድሉ ስለዚ ሕዋት እባሕ ንቦ ንሕናውን ሪጋና ሓሊና ተዓራቲ ኣምኻድና ዘይተርፊ ወይ መዋትና ዘይተርፊ ኣዚፍ ኣብቲ ዓራት እቲ ከም ድኾንና ጌርና ንሕሰቦሞ ሕጂ ካብቲ ከይብሉን እንብሎ ዘለና ነገራ ድማ ነፃ እዩ ዝገብረና ሰብ ዝበለ እንተበለ ብናትና ኢማጂኔሽን ንፈጥሮ ይበር ሓደ ግዜ ኮ ሰቡን ዘይክብለና ኮ ክእል ግን በትናትና ኢማጂኔሽን ከም ዝጥራይ ከይብሉን እዚ ጥራይ ከይኮን ክሶ ጥራይ ከም ዝኸይብለኒ ከይወድቕ ጥራይ እዚ ጥራይ ከይኮን ሓደ ጊዜዮም ክትሪኦም ከለኻ ካብ ውድቀት ትፈርሕ ከይወደቕካ እውን ካብ ትሞት እንዳወደቕካ እንተ ትሞት ሕሸካ ድኾነ ትመሃሮ ነገራት ህሉ ምክንያቱ ካብቲ ደይፍትን ደሎ ትድፍትን ዝበለፀ ስለ ድኾነ ይሕባር ስለዚ ማለት ፅባሕ ንጎም መዋትና ዘይተርፍ እዩ ሶ ዋይ ንምንታይ ድኾነ ከይብሉ ነቲ ገለ ንብል
سبك أنت مسيلكم أحوات زجبركم أنت جبركم صبؤكم حماؤكم بعين سلزريو بتنات منت سلزريو دخونا نيجاتيف نجار كوتسالكم مخاري دجنا نجار كوتسالكم مخاري سوات كيملون خمسة يكون إلنا سترانا كنبروز جبوم هيوت كهابنايو دكنا كنبروز جبوم هيوت كي جبرنا لهم كابن حلف حلمتاتنا كاب دخوت أي we need to عزيف لك صباح كم موتن صباح نجوخ عن كل نجارات كم دبك عن جرنا قبل منه خد صريح دي حق زنا سلازي دخونا كن صرفنا حسب نجار علوي دخونا تمرتري يخلونا جلدي يخلونا جن نتا بنجرانا نخمبل دخونا كن صرحنا دلي ناي قلبت صراحة لي ناي تري صراحة لي ناي it can be anything دخونا ناي security صراحة كهونا ثولي نيجي يكون كنا صراحة زجن سكي كم example نحكي كتك أمول اسلو دلوقي إنه نزعتنا عن كورم تايدي بحر سزبلناي جن حدث كاب شيء محيزوا ويون كاب كل أسيل كعد زخم دلوقتي تندابله زم سبازيهم كيبلون اندابله نتتمرت حيزوا عندنا شيء من ده حزق عني كافتي درار إلا تخاب ترف ما يبحك لازم شيء مزيك قتل أبيلو كيدو ليشرو أنت صراحة انتهت أجمع ماله السبب دي of course إذن الدفرت كبير خلوني زاجر زجن تايم نسيلكم حوار كيبلون زب النجر سدراي كامل العيد دخل كده أنت أهلي قرط أبي لجربي سدراي مرد أي حد حسني بحنا جو كاب دتعست بحنا جو واي كاب دبل you know حجي ده حشري حرفني ربما قال دفوت أصل تاي بين يرفنسي ليكو كاب صباح نقول you know واي زي دوم حيي ولا نيرو كاب صباح نقول واي دوم حيي so you see كاب كم ودخو قبل ما حيي نحن نقول عسكن كلنا صباح ده تعسنا نجارات كهوني ولا زوم كلهم أفتعاراتهم متي كوينهم كأن زوم سواد زيهم دولا نجر نفسي حق إني زي مخاني لسواتي لبنبار كأني بتعمل حركة بدأ تعسنا نجاري يبدو سلت صباح نقول بدأ تعسنا حوات ننفسنا حق إني هاتنخل معنا دي سمعنا نجارات كنجبر نفتن سبعة زبلوا انت بلوا نعم ترى عين قد أيوم مسلم ترى أي جهاز ده أمبر من نحواتي نعاهم نتأكميتم لو دبهم دملولكم نجار تتجبرون ترى أهلكم صباح نقول نزوم كيبلون تملوا قال لكم سبعة نتكامم زي ترفي شعور ما إلهم ولا أنت نبر كلا يجزين زرابهم لي ترفي بتعم دقر مكان جركو فلا بحب تسمع حالة الرأي نجار ترى أهلي مجمر أقدر تجبر حلم خا تجبر قلت حاسب كلا you know بوجه عينت نيجاتيف نجارات وبلخا دحر حلم خاص من حكا أسمير كا أنا بخونه بوتام سوت أحكا إلنا كان يرنا إنهم كا خمس جبر كا سخا كويلهم كا متى بقول مخا خونهم متنكر قدرنا لحوات سلزي بليز أزيف لك أنا زافين رال جيم متى لا إنامو بس جب بعد ما راح نبوز نجار زخابة تعسنا لبنا مري إلنا نجبره نجار سب زبدة أنت بدأ زوج سخلنا ندم وراح أنت دم إلنا ندقن سلنا نجار إلنا طبق أنت خوينو of course طبق يا أخوات قل بنيجاتيف نجار ترى خوينو شلل الكام حلافي زيادة قدامي تخندر الدار لنا نجار أتخليتي it is reflection دبها النجار على طيب مسينكم مسون أفراد سبعة أبو زي اللي نجار بوشت ده يحمو نجار عخايب نخانيم ስለዚህ even comment ولا أنت هابوخا ولا أنت بلوخا already نفسهم دبلوا نجار يمنع خارج بلوخا أمبر كابزي كاب دخون خمرت على إلهم أي بلوخانيم بخون insecurity سلازلومي بخون بوشت أم الفرحة نجار سلازلو نسخة حبير كافتناتهم energy سلاتلو حلف أنت رأيك أخيد أنت رأيك you know تناتهم نتأبرقون أو كالسهم أبغى خريو سلازلديو that's why سبات نتنيجيت سنات كاتراي in the you know do you تنو عند الرأي من آخر بلوخا تقرأ ترجور النجاري سخمو خب بلوخان كله ناتهم فرحي ناتهم تسفى مقرات ناتهم شقرارا نعاها مليش أمين كم تلك زلدي ده أمبر نعاها يندخون دمول الكان نجاري له كم سلخ الخوني قل أنت ريخا بفلاي أنا دري أولين أوركو you know أبي أعرف تخاطريو أبي أكابي خلو سباتريو أكني تطلب بقدريو قدريو نيجاتيف نجارات رايت ناتهم insecurity أوس لدول كلا أتاسيكا يعلون ليتول منك سمعك يا نعيه جيبولون يرون بروفيسور قال ما كم تقولون خمسة نقولهم كلهم قل أبي لو كنت رأينا is totally different بمينا بملأت دهبنا عينتي وته أنا دنبر له I don't know ناتهم كم دبلتي وته محوات I'm not saying you know حمات أبو قري يكون كل قد نتاي مسيلكم أزوم سبعة زيهم أبوهم دل حمات بوش تدحق يوم نجر سلدمت ونعخد ما مسؤوم ناخد حق أفتي نجر تفتي نرجتي you know سافر ناخد قبر مسؤوم سلزدلي يوم ده أمبر you know كلا يربحني كون استعش مسخاكوا كم زي أخاكوا تكو إنداور نيجي نجر قدام تلك بوش تسمع عم نجري سلزي بليس أتا نجرتي أكبلو خان كله نفتناتهم من جدي كنا السخاء سلزدلي you know دخونا قولي حكان غير راي بليس كان غير راي سلزدلي لأمبر كلا أيكون سلزي بقى ما دخونا شيء مكحزنا يقولون سباتنا تبرعناتهم كم خم دقبر تردينا جس نحنا ترى نحنا نمسل نعنا كينو ننبر مو بدي أريتم سبات كاني زبلوا أنت بلو زنا كندنا زنا بحن تنابحوا ينو ناتي سقي لو خيد له جمل ولا حنت نجر أي تنكفوني سلازي بليس تسقي لو خيد له جمل أنت قلنا إذا حايش نتبرعهم يوم نسوم دنا قرنا له
نحنا مسينا كنكيل علينا زيادة خاليتيا اتحسل سيدي أزياء وساني دخلت نجر مع أحوات سبات زي كردوني يخلو يوم الكام مفرحي كافتي تبلو نجارات بترفكا وين تبع أنا غيتكون نخت فرع دقبركا بتعامل عين أسيرن ورا نجاري بفلا ينادو سوشياليزم ميديا زخمت إن كله even up كم زعيد هاي personal development كم زعيد coaching تعيد بهارات كبلن كله تزي واتي بسبات تري تردو نقا it's okay بقى سبات كزي كردونا خليو سبات بقى من الوقت مسخة زمت خلهم كدحنهم زخل ماي ولا أنت خنا إتو ماي تجن مرزقوي مخر رأي مخيري بزح نيجاتيف كومنت خو خليو بقى عرض أمي تناتم الرأي أنت أخذ قبر نسخة نقوله غتحبوس الكا نقوله كم كم تعرفون it's not نعها أصلك على أمر يبلكاني كم تقول لكم even ما يتسكالو متيخا مدهاني تحسكالو متيخا سب مرزي لخردو خالي أبي حلم خالي اللي نقدر كم تلك فعلي بقى رديت ناتي لازم نقوله خنا حبوس نقوله خنا رد نقوله بقى كان بلين عين سعر حواتي إذا كنقبر ترى أخيرنا بتعمي عصر كستوخ ماشي مخ كستوخم تنتبلغ نبرينا so I understand بزح نجارات كل يخلقوني عرفتنا دو فاميلينا أنا خال نجار كان حبوسينا نجور نجارات هلا إتحبوس أبزي أنت زي هاللي أجن أنا نوع حواتي أو كالوتا أي كتكافل عني خاي تري عني خا سلسي سبات ولا يكردو خا خليهم تجور ولا خا نجارات بنيجاتيف نجار كم لسوا خليهم جن تخلتك عن السخاست هذيل كا تختصر هذا اللي كان نجار ترى إن ده صراحة نع هذا مسلسل تناتك حلم دي تردو كدقفك عجخا قبل كاي نبا خاون كمتي أنت زي كوي نجن سبات بقى نخلهم نمحقاس نخلهم قال نجار من دواري كاتبوا عسترا أخنك بتعمي لك أنا بتعمي أشجرني رز نجارز نخلك حقوس نخلك جل خجبر في الأيام السوشيال ميديا في متن كلها نيجاتيف كومنت بتعمي قد كتر لك أنا تبغى حسب الله خير نعيد تختلني نعيد سمع النسب كافتنا تينا برا كافتنا تي إكسبريس كافت ده حلفكو كافت ده دنبنكو كافت ده تفتن كل نجار نسبي عن الشير قبل له تبغى نجاركو يمكن جر سب بغالب من قد خردوا يفرح وات سو انتهي لجبار حجي أكن كل سب كنا حقوسن ككل سب كعلى دخول تبغى نجار أكن بمناين قل لقيت نجار دردو سب كم دلون نيجاتيف كوينونا يكون بقى بتمن قد تردو نجار سب كم دلون تردين أخاني نحنا خنجور زلنا نجارات كم نتجوار بلحركم بري بنات تاساسيتيا إذا أدمى وساني دخونة ترى أي تنجار أمر زحتنا عاي وسير كون زي أتجاد أنا we seek validation كلو دخولنا كنجورن دل نجار سبات كاس دخولنا هنا دلني قلنا نجار كتحسب تدلمون هاي سبات ريتو تكب كل سبوري تكاتك كست هم جات جوال كخمي مسلكا كم زعين سرح لهم تعاتو خمي مسلكا واتخون كتهم زي تنور قلنا تلكا تقدر فارسا ودي دويت من تايكم نجبر حال وزحتنا وست إن دليل دخولنا we seek validation so سبات صبور بلنا نجارات رأينا بقى كنا بندلي أزخا نفسها كابدي مخان نكالو سوات حسوات رايني نخزور خاص قبر بتعامي جودا زوفونا بتعامازي جودا أدخونا نجاري أبانا عندك نجاري نعملت في الله أب كبابي خان آخر مثلا حبرة سو كان ترى أهلي قال السو يودبلو يسرح تبلون ترى أنا كم تحت قبل سرح تسرح ترى أهلي خا تسوت كينا فكا تحب أخانا خير إيكا it's okay بقى نجزيو دخونا نجر تحت الكا سرح تخليها تفلا نجرات قبر تخليها even كلاون تخاري كلا نجارات كاري سبات بقى validate تجبرو ويكا سبات سنبغي لهم درجات تقول كان نجارات تجبري خا تدفرن بر دخونا نعها دبلكان نورمال تطارو غرمله تاتو غنا تجي كاسوات هاي بلوخانيم سلازي تما ويتكا جوردان جاما اديداس نايك كدي دولارات اوتي خانو تجي كدي كاله خداون تتبل سبات بقى صبغوا يدلو لها نو you have to be yourself نفسك خايف تمثل لك حواتي نمتاي نفسنا نحب نمتاي كابكارو سوات فاليديشن 6 لنغبريو انا ونوسيخا كلاتنا سلازي نغير زخنا قارص واخن كيلالنا بوست نغبرو نغرات قال سبات بقى صبغوا يكملو واي نحيل تطبق لي نجر عني دفدت مخنيات تابع أدو تعرض له جنزب تو قلد جورد له نجر I don't know حل صدرايك حق زلوا خلي نجر جورد له نبرايك مع عراري لي خلني رك خون فعله تخمي دبل كاسب ونو كلا أزكو قلد دبل كاسب كنا الوقت أتاسا كان عامل تبدا كافي ريخ خسر قلد يا خد جبر قلد ملتا هذا خوين تاسا كافي سرح كم زري جبر ليه مهر له قلد قبل كاسب خوني جنت سبكم دبل كارلو من البات أحوال تاسقات صراحة على لخا ماكياتو أوفر ديك جبر خالي نعاتكم جنزب ديك تلو تخل تخونا أنت خامتشي تريو حجيبك خالك مثل دفتن دلسم تسخات صرحة ويكا تسخات تخبر الله أنا كراي جز أفور ديك جبر خالي سخا مثل كام خالي تزبلت أنت زحشة نجار سلزي validation سيك أي نجبر كم زلو تجبر كي يسنا على مثلا على جرات أي نجبر سبات راي أي نقول أك أخواتي
እታ ሓምሸይቲ ንዓይ እውን ዝረድአትኒ ብጣዕሚ ኣዝያ ጠቃሚት ዝኾነት ነገር ከዓኒ ምስ ተባዓት ዝኾኑ ሰባት ምውዓል ሰብ እንታይ ክብለኒ ገለመለ ገለ ድብል ነገራት ወርሓንቲ ምስ ዘይመስሎም ሰባት ምስኦም ምውዓል ሕልሞም ምስ ዝኽተሉ ናይ ውዕሎኻ ስለ ትመስል ንኣዕርኽትኻ ንመካይድካ ስለ ትመስል ንስኻ እውን ድፍረት እንዳረኸብካ ኢኻ ትኸይድ I'm talking ብዛዕባ ፅቡቕ ነገር እየ ዝዛረብ ዘለኹ ወላ ሓንቲ ደይመስለኩም ለኩም ከለኹ ኔጌቲቭ ማለት ፅቡቕ ኮመንት ተዋሂቦም እንደይቅበሉ ይኮንኩን ድብል ዘለኹ ግን ሰባት እንታይ ከይብሉን እዮም ገለ ኢሎም ድፈርሑ ድሽቕለሉ ሰባት ከዓ ክንዲ ምስኦም ትውዕል ውፅኢልካ ናይ ብሓቂ ሰብ ዝበለ እንተበለ ኣነ ግን ክገብሮ ዘለና ነገር ኣብ ምትግባር ክሰርሖ ዘለና ነገር ኣብ ምትግባር ማለት ዓጠንን እዩ ዝብሉ ሰባት ክትውዕል ክትጅምር ከለካ ኤነርጂ ብጣዕሚ ኮንታጅየስ እዩ ብጣዕሚ ድፀልወካ የዕርኽትኻ ኮኑ ካብይኻ ዘሎ ሰባት ኤነርጂ ናቶም ስለ ድፀልወካ ንስኻ እውን ኣብቲ ትብዓት ትመፅእ ኢኻ እንተዘይ ኮይኑ ግን ከይብሉን እንዳበሉ ከምኡ ዓይነት ኣተሓሳስባ ዘለዎ ሰብ ተኸይድ ተረኣኹካ መወዳእቱ ትመስል ነቶም ኣብ ጥቓኻ ዘለዉ ሰባት ነቶም መኻይድትኻ ነቶም ኣብ ጎንኻ ዘለዉ ትናቶም ኤነርጂ ኢኻ ትሕዝ ስለዚ ገለገለ ሰብ ኣሎ ደስ ዝብለካ በቃ ብጣዕሚ ዝኾነ ትብዓት ኣለዎ ዝኾነ ከይብሉኒ ከምዚኦም እዮም ድብል ነገር የብሉን ስነ ስርዓት ኣለዎ ብዝግባእ ናይ ሰባት መሰል ኣይገስን እንደገና ድማ ክገብሮ ዘለዎ ነገር እንዳተግበረ እዩ ዝኸይድ ስለዚ ምስ ከምዚ ሰብ ምውዓይ ከዓ እቲ ዝበለፀ ነገር እዩ እታ ሻድሸይቲ ምስታ ቀዲመ ክነገረኩም ፀናሕኩ ራብዐይቲ እታ ሒዛ ትኸይድ ነገር ከዓ እንታይ እንትላ ኢልኩምኒ መብዛሕትና ድኹም ጎንታትና ክንሓቢ ኢና ንፍትን ካባይ ጀሚርካ ማለት ስለዚ እቲ ደካማ ድኾነ ጎንታትና ግን ክንሓምቆ ዘይኮነ ደለና እቲ ደካማ እንብሎ ጎንታትና ንሰባት እንተደኣ ንኩሉ ሰብ ማለት ኣይኮነ እቲ ድርድአካ ሰብ ግን ከምዝን ሽግራት ኣለኒ እዝነትን ፀገማት ኣለኒ ክትብሎን ከለካ ይቐልልካ ኣክንዲ ድብለካ ሰቦ ከመይ ሞጆኻ ከምዚ እንዲሉ መንገዲ እውን ከረይካ ክእል ይኸውን ምስ ካልእ ሰብ ምስ ኩሉ ደይኮነ ግን ምስ ድኾነ ምስ ካልእ ሰባት ማለተይ ንኩሉ ከምኡ ንበሎ ማለት ኣይኮንኩን ግን ኣትሊስት ንኽርድአና ዝኽእል ሰብ እዚ ድኽመተይ ክንብሎ እንተረኣፈና ድኽመታትና ክንጣልዕ እንተረኣፈና ኦሬዲ ተባሂልና ኣለና ነቲ ሰብ እቲ ነጊርና ኣለና ሓንቲ ከይብሉን ድብል ድኾነ ፍርሒ ኣይድወና እዩ እንተዘይ ኮይኑ ግን ከምዚ ኣቐዲመ ክህበኩም ፀናሕኩ ኤግዛምፕላት ይኸዋት ሰባት በቃ ክላኣታዝስ ኤሮጳ ኮይኑ ከምዚ ይኽደን ሓንቲ ክዳን ከምቲ ክዳን እዚ ኢዶ ገለ ከይብሉን እንዳበልካ ኣክንዲ ንስኻ መሲልካ ትቐርብ ናይ ብሓቂ ዘለኻዮ ሂወት ኣክንዲ ተርኢ ካበይ ኣምፂኻ ተለቂሕካ ዲ ገለ ጌርካ ዲ ንፈልጣ ኢና ተናብራና ግን ካብኡ ምፃእ ኣቢልካ በቃ ገለ ዓይነት ጃኬት ብራንድ ዝኾነ ነገራት ገለ ትገብር ኣይነግበር ኣይነከደን ገለ ኣይኮንኩን ብለኩም ዘለኹ ኣሕዋት ግን ሓባኢ ቁስሉስ ሓባኢ ፈውሲ ይበሃል ግን ድኾነ ቁስሊ ኢሉ ኣብ ውሽጥና ሰባት ድርኢ ግን ትናትና ፍሽኽታ እዩ ስቃይ ድሓር ግን ንስኻ ስለ ዘይትመስል ድኽመታትካ ስለ ዘይትርእዮ ሰብ ኦፍኮ ገንዘብ ክንዲ ፅቡቅ ጌርካ ብዝግባእ ብቅርፁ መንገዲ ክንዲ ተውፅኦ ሽዕር ስቂልካ ንኽትነዝሖ ንዕኦም ንኽትሐጉስ ካልእ ነገር ክትመስል ኢልካ ዘይ ንስኻ ኢኻ ትመስል ዋይ ንምንታይ ከምኡ ንኾነ ኣሕዋት ንምንታይ ነብስና ደይንመስል እቲ ገንዘብ እቲ ውድጠፍ ዘለዎ ሰባት ትናትና ድኹም ጎንታት ከይርኢልና ብምባል ድኾነ ንጣባብቆ ድኾነ ንገብሮ ገለ ነገራት ንስድራና ኮ ከዕንግሎም ይኽእል እዩ ዊ ዶንት ኖ ኣሕዋተይ ደለናዮ ናብራ ንሕና ኢና ንፈልጦ ፕሊዝ ኣክንዲ ንይምሰል ንካልኦት ሰባት ከተብል ኢልካ እቲ ድኹም ጎንታት ናትካ ሕበ ተብሎ ፍሽኻ ክንዲ ትብል ናይ ብሓቂ ለፀውገካ ናይ ብሓቂ ውሽጥኻ ደሓቂ ዝኾነ ነገር ትልሃለዩ ሰባት ምዕላል እዚ ነቲ ነገራት እዩ ዘሎ እዚ ተሓቂ ኢልካ ከይሓፈርካ ከይደፈርካ ከየበልካ ነቶም ሰባት እዮም ንዝራበ ምክንያቱ ይድርዮ ነገር ስለዝኾነ ኣሕዋተይ ኣብ ኣፍሪቃ ብፍላይ ደለና ሰባት ነቲ ናይ ኤሮጳ ሂወት ንምነዮ ኢና መብዛሕትና እቲ ናይ ኤሮጳ ሂወት ክንምንዮ ከለና እንሪኦ ምስቶም ሰባት ደሪኢና ዘለዉ ነገራት እዩ ስለዚ ሰብ ከዓ ኣክንዲ ንነብሱ ድመስል ንካልእ ሰብ ስለ ድመሳሰል ፖስት ዝገብሮ ነገር ስቃዩ ኣይርኢካኒ ሰብ እዚ ነቲ ነገራት ግበሩ ኣብ ኤሮጳ ይብለካኒ እዚ ነቲ ነገራት ሽግራት ስለ ዘሎ ከምዚ ግበሩ መብዛሕትኡ ይብለካኒ እንታይ ደኣ ፍሽኽ ኢሉ ስቶሪ ዝገብራ ነገር ንዓይ ደርኢካ ድሕሪ ኩሉ ፍሽኽ ኢሉ ዘሎ ነገር ግን ድኾነ ድኹም ጎኒ ኣሎ እዩ ድኾነ ደሓቆየ ሽግራት ኣሎ እዩ ስለዚ ንዕኡ ምርኣዩ ኣሕዋት ንዕኡ ምግላፅ እዩ ምክንያቱ ከይብሉኒ ክንዲ ምክንያቱ ኩሉ ሰብ ፖስት ዝገብሮ ለሱ ተረኣ ኮይኑ this is my life ኣነ እዚኣ ሂወተይ ናይ ብሓቂ እንተረኣ እቲ ድኹመታተይ ደጋልፅን ንሰብ እውን ትምህርቲ ኢሉ ኾን እዚ ነገር እዚ ከይብሉኒ ኢልካ ዝፈራሕካዮ ነገር ተገምጢሉ እኳ ደኣ ነቶም ሰባት እዮም ትምህርቲ ክኾኖም ይኽእል እዩ ስለዚ ፕሊዝ ድኹም ጎንታትና ኣክንዲ ክንሓብእ ንፍትን እዚ ነቲ ነገራት ሽግር ኣለና ምስ ድኾነ ሰብ ክኾን ይኽእል ዝርድአና ፅባሕ ንጎን ትምህርቲ ኢሉ ኾን እንታይ ግዲ ኾን ዝደኸምናሉ ነገር ምክንያቱ ስቲ ድኽመት ናብ ሓይሊ ምልዋጥና ዘይተርፍ እዩ እዚኣ ወሳኒት ነገር ኣሕዋት ሰብ ከዓኒ ዝገበርኩም እንተበልኩም ናብ ደኣተኹም እንታይ ኣተኹም ምባሉ ዘይተርፍ እዩ ንኸይብሉና ድኽመታትና ብዝግባእ ከዓኒ ንሰባት ክንዛረብ እንተረኣፈና ማለት ፅቡቕ ነገር እዩ ንሱ ስለዚ ፕሊዝ ንረዳእዮ እዚ ነገር እዚ እታ ናይ መወዳእታ ሻብዒቲ ነገር ክብለኩም ድደሊ ከዓኒ ብዝግባእ ትኩረትካ ምስትኽኻል ክብለኩም ከለኹ ከመይ መስልኩም ኣሕዋት ኣክንዲ ኣብቲ ሰባት ድህቡኻ ኮመንት ኣብቲ ሰባት ድነቕፉኻ ኔጌቲቭ ዝኾነ ነቐፌታ ኣክንድቡ ተድህብ
ኣብቲ ስኻ ክሪኤት ክትገብሮ ተሓስብ ዘለኻ ኣብቲ ስኻ ክትፈጥሮ ተሓስብ ዘለኻ ነገር ትኩረት ትገብር ተደኣ ኮንካ እቲ ኮመንት እቲ ብዙሕ ግድውን ኣይሂበካን እዩ ዕላማ እንተ ደኣ ሃልይካ ትኩረት ካብ ዕላማኻ ትገብር ተደኣ ሃልይኻ ነዚ ቪድዮ እዚ ብኸመይ ብፅቡቅ ጌረ ክሰርሐለኒ ኢለ ኣነ ድጭነቕ እንተ ደኣ ኮይነ ብዛዕባ ዝወሃበኒ ኮመንት ፅቡቅ እየ ደኣ እምበር መም የኸውፅእ ንኣብነት ኣብ ዩቲብ ኣብ ናይዚ ዩቲብ ኮመንት ትነግሩኒ ኢኹም እዚ ዝተኻኽል ከምዚ ግበር ፅቡቕ ስለዝኾነ ትሕዚ ኢኻ ገለ ሰብ ግን ኣሎ ኣይርድአካን እዩ በቃ ማይ ሂምካዮ መርዚ ከም ዝሃብካዮ ዝኾነ ፀርፊ ከቐብለካ ክእል እዩ ትኩረትካ ግን ኣክንዲ በኣ ትገብር ትኩረትካ ኣብቲ ክሪኤት ክትገብሮ ኣብቲ ንሕብረተሰበይ ይጠቅም እዩ ትብሎ ንሂወተይ ይጠቅም እዩ ንስድራይ ይጠቅም እዩ ትብሎ ነገር ኣብኡ ክትገብሮ እንተደኣ ኺልካ ግን ትፈርሖ ዝነበርካ ነገር ኣፍሪስካ ነብስኻ ኮንካ ከዓኒ we can do something ናልባት ኮንተንት ክሪኤት ክትገብር ትደሊ ብፍላይ እንተ ደኣ ኮንካ እዚ ዘመን እዚ ናቱ ስለዝኾነ ደተባቢዕኩምን ፕሮዳክትኩም ትሒዝኩሞ ዘለኹም ሰርቪስ ትሒዝኩሞ ዘለኹም ፕሮዳክት you need to post it ፖስት ክትገብሩ ገለ ክትገብሩ ሕጂ ክትጅምሩ ክትክእሉ ኣለኩም ኣሕዋተይ እቲ ምንታይ ብጣዕሚ ዘመን እዚ ትርእይዎ ኣለኹም ኢኹም ናይዚ በቃ ናይ ቴክ ዘመን ስለዝኾነ ናይ ዌብ ዘመን ስለዝኾነ we need to go ንሕና እውን ክንወፅእ ክንክእል ኣለና ንዓና ካባና ሓሊፍና ንሕብረተሰብና ትምህርቲ ክንከውን ክንክእል ኣለና ቢዝነስና ከነስፋሕፍሕ ክንክእል ኣለና ነፍስና ከነፋለጥ ክንክእል ኣለና ፕሮዳክትና ሴል ክንገብር ክንሸይጥ ክንህብትም ኣለና ኩላትና ፕሊዝ ድሕሪ መጋረጃ ኮንካ ከይብሉን ጥራይልካ ነቲ መጋረጃቲ ከይገለፅካ ድሕሪ እቲ መጋረጃ ምትራፍ እንታይ እዮም ኣሕዋተይ ስለዚ ብጠቕመና እንተ ደኣ ኮይኑ ከይብሉን እንዳበና ነቲ ኔጌቲቭ ነገራት ምርኣይ ገዲፍና ለስ ገራብ ንተስዕ ኣሕዋተይ ገለ ነገር ንግበር ይጠቕመና ደኣ እምበር ኣይጎድአናን ኣሕዋተይ እዚኣ ክብለኩሞ እዛ ቪድዮ ከየንውሓልኩም እዚኣ ክንውዳእ ኢና ብጣዕሚ ካብ ኩላትና ኮመንሊ ብፍላይ ከም ወዳት ኮይና ሓደ ደበለና ነበረ ነገር ፅላል መሓዝ ኢና ኣብነት ሞይ እንተ ደኣ ኮይኑ ፅላል መሓዝ ብጣዕሚ የሕፍሮ ወዲ ብፍላይ ወዲ እንተ ደኣ ኮንካ ኣበይናይ ዲ ወይ እስኪ ንገሩኒ ኢኹም ኣብ ኮመንት ራ ሓንፃሓፍሉ እዮም ኣበይናይ ኣይመስለንን እንታይ ሙሽግር ኣሎ ወዲ እንተ ደኣ ኮንካ ማይሃርም እንተ ደኣ ሃሊ ፅላል እንተሓዝካ ፅላል ሒዝካ እንትኸካ ዋዝ ደ ፕሮብለም ምን ብርሃን ፀገም ከይብሉን ካብቲ ከዘንበካ ወይ ከዓ ከጠልቀካ ዝነበረ ብደይ መደብ ከጠልቀካ ዝነበረ ታሽሙ ትድሕን ኮ ኢኻ ደለኻ ልክዕ ከምኡ ድኾን ዝከይብሉን ድማ ፅላልና ንኸይነልዕል ይድገበና ፅላል ክንኮነሉ ንኽእል ብዙሕ መንገድታት እንዳሃለና ከይብሉን እናበልና ስቂልና ንኽንጥልቂ ንኽንብስብስ ናብ ደየድሊ ዓይነት ሂወት ንኽንኣቱ ናብ ኔጌቲቭ ነገራት ንኽንኣቱ እዩ ይገብርና ስለዚ ኣክንዲ ከምኡ ምባል እታ ሒዝንያ ዘለና ፅላል ዘርጊሕና ምኻድ ይድሕሸና ፅባሕ ንጎ ፅላልና ድኸውን ደየጣዓሰና ነገር ድማ ኣብ ሕጂ ሰዓት ክንገብሮ ንደሊ ነገር ንሰባት መሰሎም ኣይጉዳእ ደኣ እምበር ነታ ኣነ ዝኽተሎ ሕብረተሰበይ ዝኽተሎ ሃይማኖት ይኹን ባህሊ ደኣ እምበር ኣይተንክፍንዑ ብፅይን ገለ ነገር ኣይኹን ደኣ እምበር I will do it ከተግብሩ ኢልና ሕጂ ንተስዕ ኣሕዋተይ ሆፉሊ እዘን ነገራት እዚአን ፅቡቅ ጌረን ጠቂመናኹም ክኾና ድማ ተስፋ ይገብር ኣብ መወዳእታ ሓደ ሓበሬታ ይደለና ኣሕዋተይ ንመበል 14 ዙር ዝካየድ ስሩዕ ተኻው ለውጢ ንኩለንትና ዕብየት ዝተሰሜነ ኦንላይን ስልጠና ካብ ሕሉፍኩም ብምልቃሕ ኣብ ሕጂ ሰዓት ብምንባር ሕልምታትኩም ንኸተስምሩ ኩለንትናዊ ለውጢ ጥዕናኹም ብገንዘብኩም ብፍቅርኩም ብሰላምኩም ብኩሉ መድያትና ሂወትኩም ድማ ዝሓሽኩም ሰባት ንኽትኮኑ ዝሕግዘኩም ስልጠና ኣዳሊናኩም ኣለና ንመበል 14 ዙር ዝካየድ 13 ዙር እንዳወዳእና ኢና ስለዚ ብዝተሓት ዘሎ ናይ ዋትስኣፕ ናምበር ተጠቒምኩም ድማ ኣብዚ ክላስ ክትምዝገቡ ትኽእሉ ኢኹም ነዘን ነገርኩኹም ስትራተጂስ ድማ ብዝግባእ ተጠቐምሎም እሞ ናይ ብሓቂ ድማ እቲ ሓቢእኩምልና ዘለኹም ብርሃን ንዓና ፅላል ዝኾነ ነገር ድማ ኣካፍሉና ክብለኩም ይደሊ ኣሕዋተይ ንግዜኹም ካብ ብልቢ ደመስግን ክብረት ሃበለይ እንዳበልኩ ድማ ኣብ ዝቕፅል ቪድዮ ክሳብ ንራኸብ ሳብስክራይብ እንዳገበርኩም ቀኒ ኢኹም ሰናይ ቀና